Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. سلام تعينا هابلي دهان دويلكم دهان تحديركم ملع عالم زلهم سمعتنا سلام ناخاتكم يخون زي مايكروفون ميدياين مايكروفون ميديا حدش سوانكم كعامن قاعد احنا مساخم النالنا نايكل شعب مدمستي نايز فيت 7 اكال كوينكم كتقصلوا سبسكرايب زي غوركم سبسكرايب غورو لايكن شيرن غيركم نخصهم عوون بخبر ان عدمكم باركس زي قابلنا سمعتي او تادس ورده مس 4 رؤسو أبدي سوا خمزلو زفلت إيو ريبورت النجارنا لكم كانينا جد انتاي زي تسمعوا نجارات مسمى تراخيبو تاي زارب زلو نسو زرخبنا أي حدش تعبريت هات زي تزارب زلو نسو تمنا وأخاتكم كنبلينا شعب جرشام سنة صنعوا قالوا إنه سمعوا خم تدخل شعب نبلكم منهم كالين حتى تا لايك تبل متوع أي ترشحوا سبسكرايب زي كوركم كعمة سبسكرايب لايك كورو نالكو ناو نحلف عيرنا نسمعيه بار سمعتيكم تو عبي حمدن تحدث وردن زتزاربوا بعلتهم اللي تحدث ورد زوصوا قسم زدليو قمزيلو يبلوا نحنا جن بتخالي انجل النارنا زي زبل زلت عبي احمد زي نمبال دليو انا ناولناكم نيرنا نمنتايون بتعم بزنا دكونت نمنتاي قبلن كم زبله ونتم ناينا نمنتاي كم زي غورو خمزي لم زي تملسو رقيص ام زي مخدو نمنتاي كاتو قلمل نبلينا خم زاكل قليل خون يخلن نمنتاي كدو خالي نجر يبقى كابد مقاله نمنتاي ندس ابا خدو ግን ምኽያዶም እውን ጽቡቕ እዩ ብሓደ ወገን ተሪኽምዎ ንምንታይ እቲ ናይ ዓለም ለኸ ማሕበረሰብ እውን ይሪኦ ይከታተሉኹም ስለ ዘሎ እዩ እቶም ሓድሽቲ ዜናታት እነምፅልኩም እውን ብዛዕባ ናይ ዓለም ለኸ ማሕበረሰባት ኤምባሲታት ኣምባሳደራት ታደሰ ወረደ ኣብ ህዝቡን ኣብ ኣዲስ ኣበባ ኮይኑ ዝገበሮም ርክባት ኣለውና ንሳቶም ብዝርዝር ክንነግረኩም ኢና ያው ዓብይ ኣሕመድ እውነት ንምዝራብ ክንዲ ዝኣክል ጀግንነትን ፈኸራን ዝረአዮ ዘሎ ኣብ ናይ ትግራይ ህዝቢ ጀግና ስለ ዝኾነ ኣይኮነን ፈራሕ ስለ ዝኾነ እዩ ስለ ዝረዓደ እዩ ዋና ከንብሩና በዓልቶም ቶም ኣያቶላናት ዝኾኑ ካብ ናይ ኣባድላ ገመዳ ጀሚሩ ህወሓትን በይካሊ ምንም ነገር በቃ ህወሓትን ተጥፊእናሲ ህወሓትን ትብል ተሎ ህዝቢ ትግራይ እዩ ክትርስዕዎ ዘይብልኩም ሰማዕተይ ህወሓትን ተባሃል ተሎ ህወሓት ዝበሃል ነገር ጽኢልካ ኣይኮነን ህወሓትን ትብል ተሎ ህዝቢ ትግራይ ማለት እዩ ኣነ ይኮንኩን ዝብል ዘለኹ ቶም ለይትን ቀትርን ዝዛረብሉ ዝነበሩ ኣብ ኢሳት ሓደ ዝኾነ ኤርምያስ ለገሰ በዓል ዝበለ እዩ ህወሓት እንትብለኩም ተሎ ንሕና እንብሎ ዝነበርና ህዝቢ ተመሊሱ ናብኣቶም ከይዱ እዩ ግን እቱ ናብ ጥዕኑ ተመሊሱ እናሃለወ ካብ ኢትዮ 360 ምስ ወፀ ዝዛረቦ ታይሉ ህወሓትን ትብልኹም እንተለው ህዝቢ ትግራይ ማለት እዩ ህዝቢ ትግራይን ህወሓትን እንድሕር ነፂልና ትግራይ ክንብትን ኣይና ክነጥፍኣ ኢና ካብ ዓዛ ዓለም እዚኣ ክነጥፍኣ ንኽእል ኢና ተጋሩ ክነጥፍኦም ንኽእል ኢና ህወሓት ግን ተወዲቡ መሓወሩ ዘርጊሑ ስለ ዘሎ ተደልዩ ተዓሊ ይብሎም ተደልዩ ኣልሙዕ ይብሎም ተደልዩ ተዋግኡ ይብሎም ዝደለየ ነገር ኣብ ዝድላይ ዝኾነ ግዜ ብቱ መሓወሩ ገይሩ ወዲያው ኩሉ ዘፈጽም ዘሎ ዝተወደበ ሙኻዓመ ስርዓት ዘለዎ ካብ ሓደ ንሓሙሽተ ጀሚሩ ክሻዕላ ዓሊ ስለ ዘለዎ እዩ እሞ ንሱ መጀመርያ ንምጥፋእ ህዝቢ ትግራይ እንተይበልና ህወሓት እናበልና ንኡ ነጥፍእ ህወሓት ክነጥፍእ ኢና ኢልና ግን ህዝቢ ትግራይ ነጥፍእ እዩ እዚ ክንፈልጦ ኣለና ሓደ ኢልና ግን እቱ ኣብ ኣዲስ ኣበባ ከይዱ ግን እንታይ ገይሩ ኣሎ ታደሰ ወረደ ናብ ዝብል ክወስደኩም ሕፅር ዝበለት እያ ከፀንሐኩም ሓደ ምስቱ ናይ ንግዲ ባንክ ናይ ኢትዮጵያ ንግዲ ባንክ ተዘራሪቦም ኣለው ኩሎም ኮይኖም ማለት እዩ ምስና ኣማኑኤል ምስታ ናይ ፋይናንስ ሓላፊት ናይ ትግራይ ንታደሰ ወረደ ዘለዎ ኩሎም ኣርባዕቲኦም ምስቱ ናይ ኢትዮጵያ ንግዲ ባንክ ተዘራሪቦም ኣለው ንምንታይ እዮም ተዘራሪቦም ምክንያቱም እዚ ኩለይ ልቓሕ ዝወሰድዎ ትግሮት ኣብ ትግራይ ልምዓት ክነክገብሩ ኣብ ትግራይ ድርጅት ንክኸፍቱ ካብ ትግራይ እንትፍተሎ ካብ ጫፍ ናብ ጫፍ ማለት እዩ ካብ ምዕራብ ክሻዕ ደቡብ ክሻዕ ሰሜን ክሻዕ ምብራቕ ማለት እዩ ኣብኡ ዝነበረ ኩሉ ተለቂሑ ሰሪሖምዎ ዝነበሩ ከም ዘሎ ዝወደሞም ኣሎ ምንም ክሰርሑ ዘይከኣሉ ዓምጠጠው ዝበለ ኣሎ ሕዚ ግን እቲ ንግዲ ባንክ ክፈሉ ስለ ዝብሎም ዘሎ ንሕና ውግእ ኩሉ ንብረትና ተጉሒሉ እዩ ክንሰርሕ ኣይከኣልናን ከመይ ጌርና ኢና ወለድ ንኸፍል ከመይ ጌርና ኢና እቲ ዘለቅሕ ኹመና ንኸፍሎ እዚ ብፍሉይ ነገር ተርእዩ ክስረዝን
كناوح زقبوخ النواح خسر زقبوخ عم كسر زلنا يزقبنا خم بحدش هو هبنا يزقبو أمبر هزي عبعد درجة مزيز طفعت تفسمنا تاخن قبر كوينا زبل بتو ناقده محبرسبنا يتقرأي سلزلو بزعبو يوم نتزارو نيرم زيلم تزاريبهم يزبل كافتم تقعزم يكون زرخبنا يو خافتم أبا نقد بانكم زرخيبنا يزلنا مزرابهم ينبر وزوسنوا عين قرنان تزاريبهم بالله يا كن وسني نايلمهم كون يخلو انت توسينو خعام كوينو هزونا بدي سوا يمزنو حزم ومزيم زوصو مجلسي كن ياو نتركم تلنا خنا مسألكم هنا جن أو أطرح ميك تطوي ولا مسناي إثيوبيا مكلاكيا مستر ناي نبرهان جلاو انت تزاريبهم يوم حدش نجار جن زلوا تحدث ورده مس أمباسادرات ناي أمريكان ناي أوروبان يراخبد له زيز تراجع زي مس ناي أوروبان أمريكا ناي أوروبا عدو خلن مس احتمالي مس ناي إنجليز أمباسادرن مس ناي أمريكا أمباسادرن تزراري ولا انت تزراري بوم انت كتبهيلهم زيز وصا زرزر يلن زي كعمل ريبورت غير وزلو وانا ناي تحدث ورده ريبورتر دخنولا انت اينا خنولا نخيل زقاب خوين زلو اورامبا تايمز يو داويت كبده مالتي زي ريبورت غير ولو لما عنتون مستفالالي خالت ناي اوروبا عدي امباسادرات كراغب قصورو حيزوخم زلو تفليط له انت ايوم زراربو زلو انت زرارب انت لسمستم كلهم كوينم ديم اربعتيهم كوينم ديم زراربوهم زلو منم زوصو زرزر يلن داويت جن يزراربو له ويلله ያው ከምትኑ ለኩም ዘለና ኩሉን እና ይባዕሉ ፍልፍል እንዲህ ወንድዩ ሶልካ ፍጥረ ቢልካ ይኮነ ዝዘረብ ዘሎ ተሓደ ንሽተ ይዛረበካ ተሓደ ወን ዝኸደ ወሮተ ይዛረብ ተሓደ ወን ይዛረብ ይዩንዮ ሙሉ ሓበሬታ ክርከብ ዝኽእል እንድሕር ልበልይዎም ኩለን ዝርግፍ ኣቢሎም ንድሓረውን ዘይሕትቶም ولا زحتهم تخوينون نخحتتلو نايم انت امنتي مغلغلت انت خوينم ناي حزب تግራይ زي كيرنا نقد بانك خينا زي تزاربنا زي لنا مس ابي احمد كينا اتينا زي لنايو زي لنايو نحنا خعملسنالو كاو ግን بزي قاصيرنايو ودينايو مس امباسادرات ناي امريكا ناي اوروبا ناي وعل بريتوريا زفرارمنا نساتهم سلازنبرو هزي بقى زوعل بريتوريا فوريسي يعيلنا العبي احمد رسعوا يولنا له سلازخونه خعمه نسخاتكم كم زوععلكم من هزون ودؤوا اب علبات توصحوا نحنا وقعين يدلنينا الهمهم تخوينم اتم ناي امريكا امباسادر ايرفين ماسينغام يكون تو ناي انجليز امباسادر يكون تم قالت ناي اوروبا عد ناي جيرمن ناي طاليان ناي فرنساي عدتات كزاربي يتوهيل زلو نساتهم كن تايبلوو እዙይ ብዝርዝር ካብ መን ኢና ንጽበዮ ካብ እንታደሰ ወረደና ንጽበዮ ስመጹ ዘርዚሮም ክዛረቡ እዮም مساعتهم ግን ይዛረብ ከም ዘሎ ብትቃል ወሃቢኡ ናይ ታደሰ ወረደ በመሓርኛ ተለጢፈሉ ሶይድኩም ክትርእይዎ ትወልዩም ግን ብኻሊ ብኩሉ ዓመ ንሰምዑ ዘለና ብተፈላለየ ንሰምዑ ዘለና ክንደይ ዝኣክል ኣብ ትዕቢትን ኣብ ህዝቢ ትግራይን ንዕቆም ከም ዘለው እቲ ህዝቢ ትግራይ ከዓም ክናዓቅ ገይርዎ ዝንሂው ተመኡ ዝነው خراخر ያው ካብ ንጌታቸው ካብ ንጻርቃን ጀሚርካ ዝገብርዎ ዘለው ኩሉ ምሽጥር ኩሉ ዘሎ ምሽጥር ዘርጊፎም ንዓብይ ኣሕመድ ነገረምዎ ሻዕ ሕዚ ዘይተዘረበ ነገር የለን ያው እቲ ዘሎም ይኹን ዝተሓበም ይኹን ምሽጥር ናይ ዓዲ ኩሉ ኣጋኒኖም ካብ ዘሎ ንላዕሊ ገይሮም ዘየለውን ገይሮም ንምንት ክፈተው أنا يفلت إيه نخبل زي بتعمل كل زفلت سبي توهيلو فلي زخون ركب مسعبي حمد إنه أنت ركب نتشاميو بزح مشتراتي يوم تزاري وميز بهال زلو زي كعم بتعمي ونتنا بالزراب زحزن نجاريو إن أبي أحمد دير إيه نالو حد النت سلزي سي الناس اللي زلنا أبي أحمد كعمج أوتل نالو كل شعنا نحنا نتم مرحتنا نمنتايكم زي جوركم قال ملن وللنا جن وانا تتفعتنيا جن تسأل أيو كن فولت أزلنا هزون تسأل أيو
بناي حوحت دخمت بناي سراوي تجراي دخمت بناي كالي أيكون قبضي توصي هنيهم تدخمت نهاتهم كم زل خوينو جن عبي جن بتعبيت إن مكران أنا هن حايلين سخاتكم عاسي أقول لي بزي ندادي بزي مدحانيت بزي كل لغة عام كسر حكم يزبل زلوا أفتي بتعبيت زتوت أرسل إنهم نوينا تارجت كنقبر زلنا حايلنا كل السباسيبنا حدنتنا تناخيرنا نتوانا على أين كنوقع أنت خوينا وين كنوقع خير من تدليون خوينا وين ناتو تفاعل كلنا خنزارب زلنا ميديا زلنا بفلاي كعامة تونا على أتيز جورو وزلوا شرحي إن عالم لخم حبرسم كم تفتاو جزء نجبر هذا نبرنا نسينا خنقبر زلنا ناو هنقير لنا توانا تفاعل سرح زلوا تسألينا أب 4 كيلو زنيو سبيو تدليو جنزبي خسدد تدليو وأنا مقالة زعتوا نفرت تكري خيتوصوا إلي خلك الكويو نعم مقالة آتيسي كافت إيربورت ويكعم كاومرك كيوص ناي بومبا ناي ماي ناي جلملة مسارحيد إن مقالة تلي أخذ النبرة بفدرال بقى كوري سلا زبل عبي أحمد كيتوصوا خام مخازنه زولي إلو زعصوا زخلكلو زخفتو زو هو إيو مسو مستزارو هذا مستم لقدام كزارو وقوم كأخه جنزبي خدنا بتجري باجت دقما يخد إلو تزاريو ياو تلاقي يقول له يبذل نازل له سوغان خوين جد مسموسينا نريو نسو بحد خوين نحن سمعينا شعز غزل جزي سلام دهانو على دهان دورو تشاو